السلام علیکم ناظرین، آز چھ برسوار 9 فروری زٕ ساس ترٛووُہ عیسوی، رجب المرجب سدہم تاریخ سن 1434 ہجری، تُہۍ چھِو وٕچھان دَ وایس آف کشمیر. آز شایع سپدیمتن کینژن اخبارن پٮ۪ٹھ ترٛاوو نظر، گۄڈٕ وٕچھو أزیُک سنگرمال کیٛاہ چھُ وَنان. جل جیون مِشن، جموں کٔشیٖرِ منٛز گژھِ جوٗن 3 تام پوٗرٕ چیف سیکرٹری. دٲخلہٕ وزیٖر کَرن آز 9 فروری نشہٕ ژاپ لاگنہٕ رُکاونٕچہِ 15 سہوٗلیت قومس وقف. 9 فروری شامہٕ پٮ۪ٹھ 10 فروری تام روٗد شیٖن پٮ۪نٕچ پیش گوٚی، پہلگامہٕ منفی 7.6 رِکارڈ. کرٛالہٕ پورِ کۄپوارِ رٲس دوران دم گژھنہٕ کِنۍ اَکی عیالٕکۍ 5 نفر مارٕ. جموں کٔشیٖرِ منٛز پایدار زِراعتس وۄتھبو دِنہٕ باپتھ 80 کرور رۄپیَن ہُنٛد بجٹ سرکار. وزیٖرِ اعظم کَرن اپریلس منٛز جموں کٔشیٖرِ ہُنٛد دورٕ، اُدھمپورس منٛز بین الاقوامی یوگا سینٹرس تہِ تُلن دس. آتم نِربھر نیو اِنڈیا تشدُدُک خوورِ درین، ہِنٛدٮ۪ن اِنتِہا پسنٛدی خیالن باپتھ چھنہٕ کانٛہہ جاے. دٲخلہٕ وزیٖر اوڈی پُلوامہِ تہٕ کۄلگامہِ زٕ خوتوٗن ہیٚتھ 7 مُنشیات کٕنن وٲلۍ براؤن شُگر تہٕ چرٕس ہیٚتھ گِرفتار. آگے بٹ ہے ناظرین، روزنامہ تامل ارشاد کی صفحہ اول پر، جموں و کشمیر میں آج جمہوریت کا جشن منایا جا رہا ہے، ہر طرف امن و امان کی فضا قائم. 2014 کی دہائی گمشدہ تھی، رواں دہائی کو ہندوستان کی دہائی کے طور پر جانا جائے گا. وزیر اعظم جموں میں کیس آفیسر اور لیکچرار رشوت لیتے ہوئے گرفتار، سی بی آئی. ترکی شام زلزلہ ملبے میں دبی زندگیوں کی تلاش جاری، 12,000 اموات، 55,000 زخمی، 2,30,00,000 افراد کے متاثر ہونے کا خدشہ، عالمی ادارہ صحت. راجوری میں 948 ولیج ڈیفنس اہلکاروں کو تربیت دی گئی، حکومت 2017 سے 2021 تک منشیات سماگلنگ کے 4,598 کیس درج مرکز. آگے بڑھتے ہیں ناظرین، روزنامہ سری نگر ٹائمز کے صفحے اول پر، کشمیر کے حالات بدل گئے ہیں، اب وہاں امن واپس لوٹ آیا. مودی، ہندوستان موبائل مینوفیکچرنگ کے میدان میں دنیا کا دوسرا بڑا ملک بن گیا، پارلیمنٹ میں تقریر. انٹرنیٹ کے ذریعے جرائم سے ہوشیار رہنے کے لیے بیداری مہم، طالب علموں، تاجروں اور نوجوانوں کے لیے ہندوارہ اور بڑگام میں خاص پروگرام. ڈانگری ہلاکتوں میں ملوث حملہ آوروں کی راجوری کے بالائی علاقوں میں موجودگی کا انکشاف، حملہ آوروں کی جانکاری فراہم کرنے والے کو 10,00,000 روپے کا انعام، حملہ آوروں کی مدد کرنے والوں کے خلاف قانونی کارروائی کا اعلان. بائیں بازوں کی انتہا پسندی کو روکنے میں تاریخی کامیابی ملی، امت شاہ، آتم نربھر بھارت میں انتہا پسندانہ خیالات کے لیے کوئی جگہ نہیں ہے. روزنامہ روشنی کے صفحہ اول پر، ناظرین دفعہ 370 کی منسوخی کے بعد جموں و کشمیر کے ہر گھر میں ترنگا لہرا رہا ہے، قومی پرچم لہرانے کے الزام میں مجھے جیل بھیج دیا گیا تھا، انوراگ ٹھاکر. محکمہ اقلیتی امور حج ڈویژن کی طرف سے تبدیل شدہ حج پالیسی جاری، 65 سال کی عمر حد ہٹا دی گئی، حج دوران 30 سے 40 دن کے درمیان ہوگا رجسٹریشن مفت. اور آخر میں ناظرین، وادی کشمیر کے ہر چھوٹے بڑے ہسپتال کی زلزلہ سہنے کی جانچ کرنی چاہیے، ہسپتالوں میں زیادہ جگہ، عملہ اور دیگر آلات بڑھانے کی فوری ضرورت، ڈاکٹرز ایسوسی ایشن. مزید اپڈیٹس کے لیے آپ لاگ ان کریں تو واٹس ایپ کشمیر .com. ہمیں دیجیے فی الحال کے لیے اجازت، خدا حافظ.